مسلمانو، اللہ سئیں فرمائے، محبوبا والضحیٰ، میکوں تیݙے چہرے دی قسم۔ واللیل اذا سجیٰ، سئیں میکوں تیݙے زلفیں دی قسم ہے۔ ما ودعک ربک وما قلیٰ، نہ رب تیݙے تیکوں چھوڑے، نہ تیں کنوں منہ موڑے، نہ اپݨی یاری کوں تروڑے۔ سبحان اللہ۔ اے اللہ دا قرآن ٻیٹھا پڑھدے۔ اللہ سئیاں، اے توں قسماں چا تے جو اعتبار پیا ݙیویندی جو یارا میں تیݙی محبت کائنی تروڑی، یاری میں کائنی چھوڑی۔ اللہ سئیاں، اے نوبت کیوں آئی ہئی جو قسم چاوݨی پئی ہئی؟ فرمائی نے جئیں ویلے روز دے آوݨ والا جبریل، ہک روایت دے مطابق 15 ݙینہہ، ٻئی روایت دے مطابق 40 ݙینہہ، جݙاں بدنی کنے جبریل لنگھ نہ آیا، دشمن ٹولا میݙے محبوب دا دل ونڄ ݙکھایا۔ آکھے نے جیڑھا جبریل آندا ہا، ہݨ آیا کائنی، رب دا پیغام مدنی کنے پڄایا کائنی۔ لڳدے رب ہی دا ہی کنوں منہ موڑ ڳئے، ساری محبت تروڑ ڳئے، ہس جے یاری تاں یاری وی چھوڑ ڳئے۔ مسلمانو، کہیں کی الایا، کہیں کی الایا، لیکن رب دے طرفوں حکم ہا، محبوبا، بھاویں جتنی کوئی دل ݙکھاوے، تیݙے منہ کنوں لفظ ہی نکلݨ چ نہ آوے۔ جݙاں جواب نہ ݙے سڳے، اندر ویندن گھر والی ام المومنین سیدہ زینب پاک دے اڳوں حضور گریہ کریندن، آہدی صدقے ونڄیں کونین دا سرورا، کیوں ٻیٹھا روندی؟ فرمائی نے پتہ نہیں رب کوں کیہی ناراضگی آئی ہے، رب جبریل پٹھݨ اچ دیر لئی ہے، دشمن پارٹی میݙا دل ݙکھاوݨ شروع تھئی ہے۔ صدقے ونڄاں بی بی دے ایمان توں، آہدی کریما، تیں کنوں رب رسدا وی کائنی، تیݙے کم ایجھے سوہݨے، رب وی راضی ہے، سب جہان وی راضی ہے، آکھو رب رحمان وی راضی۔ نعرہ تکبیر، اللہ اکبر۔ نعرہ رسالت، نعرہ حیدری، جشن عید میلاد النبی۔ نبی سوہݨے دے رنگے ہوئے۔ پاک بی بی آکھے، یا رسول اللہ، تیں کنوں رب کیوں رسے سئیں؟ رب وی راضی ہے، کائنات سب وی راضی۔ فرمائے نے جئیں ویلے رسیا کائنی، ول اتنے ݙینہہ تھی ڳئن تے وحی کیوں نہیں آئی؟ آہدی ہے، میݙا سوہݨا، ہی چپ وچ کوئی راز ہوسے، یا ہیندے وچ کوئی ناز ہوسے۔ جݙاں بی بی سوہݨا کلمہ لایا، اللہ جبریل کوں سݙ لایا۔ جبریل، جی صدقے ونڄاں میݙا رب جلیل۔ فرمائے نے اساں تیکوں پٹھݨ چ دیر لئی اے، دشمن پارٹی محبوب میݙے کوں ݙکھاوݨ شروع تھئی اے۔ جبریل آ، جلدی جلدی میݙے یار کنے جاویں، ایویں سدھا سواں نہ الاویں۔ محبوب ٻیٹھے رٹھا، پہلے قسماں چاویں، میݙی محبت دا اعتبار ݙیواویں، بعد اچ میݙا پیغام پڄا۔ سبحان اللہ۔ سئیں کیا آکھاں؟ فرمائے نے آکھی ربا دے والضحیٰ، محبوبا میکوں تیݙے چہرے دی قسم ہے، واللیل اذا سجیٰ، میکوں تیݙے زلفیں دی قسم ہے، ما ودعک ربک وما قلیٰ، نہ رب تیکوں چھوڑے، نہ یاری کوں تروڑے، وللآخرۃ خیر لک من الأولیٰ۔ محبوبا منیج ول، میں رب اتنی کرم کریساں، پچھلی گھڑی کنوں آوݨ آلی گھڑی وچ زیادہ تیݙا شان ودھیساں۔ میݙا محبوبا، اتھاں تیݙی ہم زمانہ مخلوق، تیݙی امت تیݙا ناں پکریسی، لیکن جݙاں محشر دا میدان اپݨے عملیں وچ پریشان ہوسے، اول آخر تائیں ساریں دے اڳوں ظاہر تائیں محمد دا شان ہوسے۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، عظمت مصطفیٰ۔ اللہ سئیں فرمائے، محبوبا شان اپݨیاں قیامت آلے ݙیہاڑے ݙیکھیں، آدم سئیں کنوں لا مکدی دنیا تک جتنی مخلوق ہے، اے سارے کٹھے ہوسن، ساری مخلوق حضرت آدم سئیں کنے ویسے، اکھیسن مٹھا بابا، چنڳے سے تے بھاویں نامراد سے، ول وی تاں تیݙی اولاد سے۔ ابا جے رحم نہ کریسے، ول کون اولاد دی وٹھ ولیسے؟ سئیں منت لاویں ہا، چھڑا رب دے اڳوں پیشی تاں لواویں ہا۔ آپ فرمیسن، نفسی نفسی، اذهبوا إلى غيري، او میکوں اپݨی پئی ہوئی ہے، کہیں ٻئے نبی کنے جاوو، جیڑھا ٹر پوے رلے ہوندا در ونڄ کھڑکاوو۔ فرمائے ساری مخلوق ہر نبی دے در تے ویسے، ہر نبی اپݨی جان چھڑویسے، ٻئے نبی دا راہ ݙکھیسے۔ جݙاں رلدی مخلوق عیسیٰ نبی دے در تے ویسے، حضرت عیسیٰ نبی فرمیسے، او اڄائی روئے ریہو، مفت بھلیے ریہو، او محمد کنے ونڄو، جیندے ناویں ہولیے ریہو۔ سبحان اللہ۔ اکھیسن سئیاں ناویں دیاں ڳالھیں کیہاں، میں تاں آدم سئیں دا امتی ہاں۔ کوئی اکھیسے ادریس نبی دا امتی ہاں۔ فرمیسن کائنا سݨیا ہاوے، وما أرسلناك إلا رحمة للعالمين۔ او ہر نبی، نبی بݨے چھڑا اپݨے خاندان کیتے۔ مٹھا محمد نبی بݨے سارے جہان۔ فرمائے نے جݙاں حضرت عیسیٰ نبی حضور سئیں دا رخ ݙکھیسن، مدنی پرے کنوں ہتھ کھڑا کریسن، حضور نیر وہیسن، فرمیسن، او اڄائی روئے ریہو، او مفت بھلیے ریہو، او جتھاں ودے ہاوے، میں محمد سݙیندا ریہا، او تہاݙی خاطر رو رو راتیں لنگھائی کھڑا، قیام وچ کھڑ کھڑ اپݨے قدم سجائی کھڑا۔ اڄ والی ذمہ واری میں محمد آپ چئی کھڑا۔ آؤ یارو، اڄ الاوݨا وی میں ہے، مخلوق کنوں عذاب کنوں چھڑاوݨا وی میں۔ مسلمانو، اللہ فرمیندے، محبوبا منیج ونڄ، سوہݨا پرچیج ونڄ، ولسوف يعطيك ربك فترضى۔ منیج ونڄ میݙا یارا، جے تاݨی تیں منیجݨا کائنی، اساں ݙیوݨ دی بس نی کرݨی۔ جیڑھے ویلے رب فرمائے، محبوبا، ہر کوئی آہدے رب راضی تھیوے، رب آہدے سید العرب راضی تھیوے۔ منیج ونڄ یارا، جے تاݨی تیکوں میں راضی نہ کریساں، ݙیوݨ دی میں بس نہ کریساں۔ محبوب دی مسک نکل ڳئی ہے، عرض کیتے نے کریما، ولن أرضى، ہرگز نہ منیساں، وأحد أمتي في النار۔ سئیں جے میݙا ہک امتی دوزخ ڳیا، میں کائنا منیساں، میں کائنا منیساں۔ اوئے مسلمانو، اڄ حضور دے ذکر اچ آوݨ دی توفیق کائنی۔ آ ونڄو تاں سبحان اللہ لاوݨ دی توفیق کائنی، لیکن تیݙی خاطر راتیں گزر ویندیاں ہن میݙے محبوب دیاں روندے۔ حق بݨدے عاشقو، جیڑھا محبوب تہاݙے واروں لاوے، تہاݙا حق بݨدے عاشق زور دا نعرہ سبحان اللہ دا لاوے۔ مسلمانو، اللہ سئیں فرمائے تیکوں راضی کریساں۔ آہدے میݙا اللہ، اگر ہک میݙا امتی دوزخ اچ ہویا میں کائنا منیساں، راضی کائنا تھیساں۔ پر یارا ہمت ݙکھاویں، مردے تئیں اپݨے آپ کوں حضور دی امت اچ رلاویں۔ مرݨ کنوں پہلے اپݨے آپ کوں مدنی دی امت کنوں کڈھا کھڑو، ول سب کجھ اپݨا ونڄا کھڑو۔ اسیں کیجھے ویلے مدنی امت اچ رلیندن، کیجھے ویلے ٻاہر کڈھ چھڑیندن۔ میݙے مدنی دی حدیث پاک اے، من لم یرحم صغیرنا ولم یوقر کبیرنا فلیس منا۔ فرمائے جیڑھا چھوٹے تے رحم نہیں کریندا، وݙے دی عزت نہیں کریندا، مٹھا محمد اوکوں اپݨی امت اچ ہرگز شامل نہیں کریندا۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت۔